خیبر پختونخوا اسمبلی ء سینیٹ ء حالی نشست ء سرا ضمنی الیکشن ء حکومتی حمایت یافتہ آزاد امیدوار مشال یوسف زئی سوبمند بوتگ۔ در حتمی و در سرکاری نتیجگ ء سرا مشال یوسف زئی ء 86 ووٹ رستگ۔ پی ٹی I ء رہشون ثانیہ نشتر ء استعفی ء پد خالی بوگی سیٹ ء نشست ء سرا پولنگ مروچی بوتگ۔ وزارت ہزانہ ء نیمگ ء چہ شنگ بوتگیں بیان ء تہا گوشگ بوتگ کہ ڈیجیٹل ٹیکس ء ہلاس ء I am F ء اعتماد ء زیرگی انت۔ ذرائع وزارت ء ہزانہ ء نیمگ ء چہ شنگ بوتگیں بیان ء تہا گوشتگ کہ حکومت ء I am F ء رضامندی ء چہ ٹیکس ہلاس کتگ، ہچ گیش ٹیکس چھوٹ نہ داتگ، نوکیں ٹیکس واتر زرتگ۔ ایس I F C ء معاملات ء چہ ملک ء فارماسیوٹیکل سیکٹر ء میاں استمانی سطح ء سرا وتی موجودگی مضبوط کتگ۔ میاں استمانی کنزیومر ہیلتھ کمپنی ایلیون ء پاکستان ء تہا 12 ملین ڈالر ء سرمایہ کاری ء جار جتگ، ہما کہ ملک ء صنعت ء سرا میاں استمانی سرمایہ کارانی اعتماد ء واضح علامت انت۔ وزیر مملکت برائے خزانہ بلال اظہر کیانی ء گوشتگ کہ امریکہ چہ ٹریڈ ڈیل ء مئے معیشت ء واستہ باز وش آئند پیش رفت انت۔ اے ڈیل ء نتیجگ ء پاکستان ء چہ امریکہ ء روکیں اشیا ء ٹریف ء کمی بیت۔ اے ٹریف ء کمی ء چہ بازیں مزنیں اثر کایاں۔ آئی ء گوشتگ کہ گوستگیں مالی سال 32 ارب ڈالر ء ایکسپورٹ ء چہ 6 ارب ڈالر امریکہ ء بوتگ۔ پاکستان ء سنگل لارجسٹ ایکسپورٹ ڈیسٹینیشن امریکہ انت۔ مستونگ ء دمگ کلی ڈینڈ لائن ء تیرگواری ء دو مردم بیران بوتگ۔ ہالانی ردا دوئیں ٹولیانی نیام ء جنگ و چوپ بوتگ اور تیرگواری ء دوئیں ٹولیانی یک یک مردمے بیران بوتگ۔ دوئیں فریق وت مہ وت ء سیاد انت و آہانی سیادی چہ سندھ ء انت۔ مستونگی جاہ منند بوتگ انت و بنشون ء ردا ویل ء پد کمکی ٹیم ویل جاہ ء سر بوتگ۔ کوئٹہ ء شیعہ برادری ء نیمگ ء چہ علمدار روڈ ء سرا بنجاہی وزیر داخلہ ء فیصلہ ء ہلاف زہرشانی ننداکی کنگ بوتگ۔ ایشی تہا بلوچستان شیعہ کانفرنس ء صدر عاشق حسین و مجلس وحدت مسلمین بلوچستان ء داروکی صدر ولایت حسین جعفری ء تران کنان ء گوشتگ کہ بنجاہی وزیر داخلہ ء یک ٹویٹ ء وسیلگ ء کوئٹہ ء چہ تفتان راہ ء ایران روکی زائرین ء اجازت نہ دئیگ ء فیصلہ کتگ۔ جیکب آباد ء تھانہ سٹی ء حد و بند ء ٹاور روڈ ء سرا ناشناسیں مردمے تیرگواری ء چہ پرائمری اسکول ٹیچر نثار دھرپالی باز ٹپی بوتگ، ہما کہ زوت ء تشویشناک جاور ء سکر ء برگ بوتگ، بلے ٹپانی تاب نہ آرگ ء سبب ء بیران بوتگ۔ ورثاء لاش پوسٹ مارٹم ء ہاترا سول اسپتال ء منتقل کتگ۔ مزن وزیر شہباز شریف ء کابینہ ء شامل بنجاہی وزراء ء کارکردگی ء اعتبار ء چہ بنجاہی وزیر برائے توانائی اویس ء شاباشی داتگ۔ مزن وزیر شہباز شریف ء گوشتگ کہ اویس لغاری 780 ارب کلدار ء وام ہلاس کنگ ء کردار ادا کتگ۔ شش انڈیپینڈنٹ پاور پروڈیوسر ء چہ معاہدہ ہلاس کنگ ء اصلاحات ء چہ قوم ء 3 کھرب کلدار ء چہ گیش فائدگ رستگ۔ بنجاہی شنگکاری ء وزیر عطا اللہ تارڑ ء گوشتگ کہ مودی ء سرا جنگی جنون سوار انت، بھارتی گامگیج خطہ ء امن ء تباہ کنگ ء انت۔ جنوبی ایشیا ء قیام ء امن ء موضوع ء سرا منعقد پالیسی ڈائیلاگ ء چہ تران کنان ء بنجاہی وفاقی وزیر عطا تارڑ ء گوشتگ کہ خطہ ء بوؤکیں ناشرکاری ء بھارت ہوار انت۔ تربت ء نوئی دمگ شہرک ء ناشناسیں موٹر سائیکل سوار ملزماں تیرگواری کنان ء یک مردمے بیران کتگ ء موقع ء چہ فرار بوتگاں۔ بیران بوتگیں مردم ء را لاکھو ہسپتال ء منتقل کنگ بوتگ۔ لاش ء پجار توحید ولد شفیق سکینہ شہر ء نام ء چہ بوتگ۔ پولیس ویل ء گیش تفتیش کنگ ء انت۔ پاکستان و امریکہ ء مابین تجارتی معاہدہ سوبمندی ء چہ طے بوتگ۔ معاہدہ ء مول و مراد دو نیمگی بیاپاری دیمروی، منڈیاں در رسائی گیش کنگ ء سرمایہ کاری ء راغب کنگ و دو نیمگی دلچسپی ء پڑا کمک ء دیمروی دیگ انت۔ اے پیشرفت وزیر خارجہ سینیٹر محمد اورنگزیب، امریکی سیکرٹری کامرس ہارورڈ لاٹنگ ء چہ گند و نند بوتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ء جار جتگ کہ پاکستان ء چہ تجارتی ڈیل سرجم بوتگ۔ سماجی رابطہ ویب سائٹ ءِ سرا ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ پاکستان ءُ امریکہ تیل ءِ ذخائر ءِ معاملہ ءِ سرا ہوار کار کنگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ شراکت داری ءِ سرا سروکی کنوکیں کمپنیاں گچین کنگ بوگ ءَ انت۔ صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ یک انچیں روچے کئیت کہ پاکستانی تیل بھارت ءَ ہم پشت ءَ یلہ کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ تجارتی ڈیل سرجم بوگ ءِ سرا امریکہ ءِ شکریہ ادا کتگ۔ شہباز شریف ءَ وتی بیان ءَ گوشتگ کہ پاک امریکہ تجارتی ڈیل ءَ امریکی صدر ءِ کرد ساڑاتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ چہ اظہار تشکر کنان ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ واشنگٹن ءَ دوئیں ملکانی فریقین ءَ سوبمندی ءَ گوں تجارتی معاہدہ انجام داتگ۔ پاکستان ءِ ریموٹ سکیننگ سیٹلائٹ لانچ کنگ بوتگ۔ پاکستان space and upper atmosphere research commission ءِ ردا سیٹلائٹ چین ءِ شیجانگ سینٹر ءَ چہ راکٹ ءِ وسیلگ ءَ روان کنگ بوتگ۔ سپارکو ءِ ربالکار ءِ ردا اے سیٹلائٹ زمینی مشاہدہ، زرعی نگرانی ءُ ماحولیاتی تجزیہ ءِ سرا انقلاب برپا کنت۔ سیٹلائٹ ءِ سی پیک، علاقائی منصوبہ بندی ءُ قدرتی وسائل ءِ انتظام ءِ منصوبہانی نگرانی ءَ کنت۔